عذاب ݙیندے ہوئے میݙی رحمت کوں حیا آندی۔ چٹی ݙاڑھی والے کوں عذاب ݙیندے ہوئے میݙی رحمت کوں حیا آندی ہے۔ ولا نبی سئیں رووݨ لڳ ڳئے۔ صحابی عرض کیتی، یا رسول اللہ، ڳالھ خوشی دی ہے، روندے کیوں پئے ہو؟ فرمایا، روندا ہیں واسطے پیاں جو اللہ کوں تاں چٹی ݙاڑھی والے کنوں حیا آندی ہے، پر چٹی ݙاڑھی والے کوں گناہ کریندے ہوئے اللہ کنوں حیا کائنی۔ حضرت سیدنا صدیق اکبر فرما ڳئے، گناہگار نوجوان وی برا، اگر نوجوان وی گناہگار کرے برا، لیکن ٻڈھا گناہگار سب توں برا۔ کہ چلو او تاں جوانی ہے، جوانی حیائی ہوندی ہے، لیکن ٻڈھیپے دے اندر ونڄ کے وی گناہ نہ چھوڑے۔ اور سب توں وݙا گناہ ہے شرک کنوں بعد نماز دا نہ پڑھنا۔ ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، کُب نکل آئے، ہیں جی، کمر جھک کے مثل کمانی ہوئی، کوئی نانا ہوا، کوئی نانی ہوئی، ان کے بالوں میں غالب سفیدی ہوئی، کوئی دادا ہوا، کوئی دادی ہوئی، ہیں جی، لیکن ولا وی ہتھ کمبدے پن، اوئے فلانا ڈرامہ تاں لا ݙیویں، فلانی فلم تاں لا ݙیویں، آخری عمر ہے، میں اللہ دا بندہ ہݨ تاں قبر دی تیاری کر ڳیا۔ ہݨ تاں آخرت دی تیاری کر گھن، ہݨ تاں تسبیح چا تے کوئی اللہ اللہ کر۔ ڈھڳ زندگی گزار ݙتی، نا خواہشات دے اندر، گناہیں دے اندر، ہݨ تاں اپݨی قبر آخرت بݨا گھن، ہݨ تاں اللہ کوں راضی کر گھن، جیڑھا انتظار اچ ٻیٹھے۔ نبی سئیں فرمائے، اگر کہیں پیو ماں دا ہک ٻال ہووے، کیا ہووے؟ ہک پتر، اولاد والے وے، اولاد پیاری ہے کہ کائنا؟ پوری توجہ نال سݨیں۔ ہک پتر ہووے، ہک، تے گم تھی ونڄے، تے گم تھی ونڄے تے لبھ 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 تھک پون تے مایوس تھی ونڄن جو ہݨ ساݙا پتر مر ڳیا کہ نہیں، نکل ڳئے۔ مایوس تھی تے ٻہہ ڳئن تے دل دے اتے چھریاں چلدیاں پئن، غم دے پہاڑ ہن۔ نبی سئیں فرمائے، مایوس تے ٻیٹھن، اچانک انہاں دا پتر انہاں دے سامݨے آ ڳئے، کتنا خوش تھیسن۔ گم تھیا ہویا پتر اچانک سامݨے آ ونڄے، کتنا خوش تھیسن؟ خوش تھیسن کہ کوئی نہ؟ سݨو، سݨو، نبی سئیں فرمائے، اکلوتا بیٹا گم تھیا ہویا پیو ماں دے سامݨے آ ونڄے، اتنا پیو ماں خوش کائنی تھیندے جتنا گناہگار دی توبہ دے اتے اللہ سئیں خوش تھیندے۔ جیڑھا انتظار اچ ٻیٹھے تھیا، میݙا بندہ آ تاں سہی، گناہ تاں تیݙے اونویں لکا ݙتم، آ توبہ کر، میں تیݙے سارے گناہ معاف کر ݙیساں۔ ولا اللہ ایجھا بادشاہ ہے کہ اگر 1 کروڑ گناہ چا تے آئے تے توبہ کیتی اس، اللہ فرمیندن، 101 کروڑ گناہ معاف ہن، ولا ونڄ 1 کروڑ نیکیاں وی نال چاتی ونڄ۔ تو بابا روندا ٻیٹھے، یاد ہے کہ بھل ڳیو؟ بابا روندا ٻیٹھے، ابا، میں آہداں جو میں نماز کتھاں پڑھاں؟ جماعت نال پڑھاں، جے مہربانی کریں تاں میکوں نماز جماعت نال پڑھائی کر۔ او آکھیا، ابا، گھبریندا کیوں ہیں؟ جے تیݙیاں باقی ڳالھیں پوریاں کیتیم تاں اے وی پوریاں کریساں۔ ولا ابے کوں چاتس مونڈھے دے اتے، آکھو سبحان اللہ۔ ابے کوں مونڈھے دے اتے چاتس، مونڈھے دے اتے چا تے مسیت ویندا پئے، ݙیکھݨ والے وی حیران جو امام صاحب اپݨے پیو کوں مونڈھے تے چاتی ویندے۔ جیڑھے ویلے پہنچن مسجد، ہک نماز تے، ݙو نمازیں تے، تساں نمازی ݙٹھے وے، یار، اساݙا امام صاحب اپݨے پیو کوں مونڈھے دے اتے چا تے امدے، اساݙے واسطے شرم دی ڳالھ ہے۔ ایویں کرو، چندہ کرو تے چندہ کر تے کوئی ویل چیئر گھن ݙیو۔ ویل چیئر ہوندی نا، ویل چیئر گھن ݙیو، سارے آپس وچ پیسے رلائے، ویل چیئر گھن تے امام صاحب، ساݙے امام مسجد وے، تے تساں ادب دے نال پیو کوں ریڑھی دے اتے گھن آیا کرو، ریڑھی دے اتے گھن کے کرو۔ ݙو ݙیہاڑے ریڑھی دے اتے گھن آیا، تریجھے ݙیہاڑے نمازیں کوں آکھیم، اللہ تہاکوں جزا ݙیوے، اللہ تہاکوں خوش رکھے کہ تساں میری ساتھ ݙتے وے، لیکن جیڑھا مزہ میکوں پیو کوں مونڈھے دے اتے چا تے امدے، ریڑھی دے اتے نہیں امدا، میں اپݨے ابے کوں مونڈھے دے اتے چا تے امدا۔ میں ہک ݙیہاڑے ایویں مونڈھے دے اتے ابے کوں چا تے امدا پیا ہم، تے میݙے ابے میکوں آکھے، محمد حسین، جیویں میکوں مونڈھے تے چاتی ودیں، اللہ تیکوں اپݨی ساری مخلوق دے مونڈھے تے چڑھیسی۔ اللہ کریسے کھمدا نہ تھکسیں تے اللہ ڈھڳ عزت ݙیسی۔ کتنے لوگ ہن جنہاں کوں روزی ملدی پئی ہے، پیو ماں دی دعا دی برکت نال، انہاں کوں پتہ ہی کائنی۔ جیڑھے ویلے پیو ماں فوت تھیندن، ولا پتہ لڳدے کہ ساریاں رحمتاں برکتاں انہیں ٻڈھڑے دی دعا دی برکت۔ ایں واسطے جنہاں کوں اللہ پاک نے پیو ماں ݙتن، قدر کرو اور پیو ماں دی خدمت کرو۔ کہ اگر پیو ماں ناراض ہن تو تہاݙی عبادت وی تہاݙے کم نہیں آئی۔ اللہ تعالیٰ جتھاں اپݨی عبادت دا حکم ݙتے، اپݨے نبی دی اطاعت دا حکم ݙتے، اتھیں اللہ تبارک و تعالیٰ نے پیو ماں دی خدمت دا حکم ݙتے۔ تو میں عرض کریندا پیاں میرے عزیزان محترم کہ حضرت عمر سئیں آکھے، او میاں روندا کیوں کھڑیں؟ او آکھے سئیں، اے شہد کنا ہئی، شراب ہئی۔ صدقے ونڄاں اللہ دی ذات کنوں جیندے اڳوں توبہ تے فریاد کیتی ہے تے اللہ میری مہربانی کیتی ہے، حرام کوں اللہ حلال چا کیتے۔ تو میرے دوستو، اللہ ہر جگہ دے اتے موجود ہے۔ اللہ سئیں تہاکوں ساکوں ݙیہدا ٻیٹھے۔ دل اچ جیڑھے خیال آندے پن، اللہ انہیں کنوں وی واقف۔ ہݨ ولا پہلی ڳالھ تے آواں۔ نبی سئیں فرمیندے ٻیٹھن، جیڑھا بندہ 10 دفعہ سورہ اخلاص پڑھے، اللہ اونکوں کیا ݙیسے؟ جنت اچ اللہ اوندا محل بݨوا ݙیسے۔ کیا بݨوا ݙیسے مارکا؟ ٻولو۔ جنت اچ محل بݨوا ݙیسے۔ حضرت عمر سئیں ٻیٹھے ہن، آکھے سوہݨا، اے 10 واری تے بندہ منٹ اچ پڑھ گھندے، سیکنڈ ہی نہیں لڳدے تے 10 منٹ، 10 منٹ، 10 دفعہ پڑھی چوسے۔ اگر کوئی 20 دفعہ پڑھے تاں؟ نبی سئیں فرمایا جے 20 دفعہ پڑھسے تاں اللہ ݙو محل بݨا ݙیسے۔ او سئیں 20 دفعہ وی جلدی پڑھیج ویندے۔ اگر کوئی 30 دفعہ پڑھے تاں؟ سئیں فرمایا اللہ ترے محل بݨا ݙیسے۔ جݙݨ الیندے پئے ہن تے سئیں فرمایا میں سمجھ ڳیا، میں سمجھ ڳیا عمر، تساں پڑھدے پڑھدے تھک ویسو، اللہ ݙیندا ݙیندا کائنا۔ تساں پڑھدے پڑھدے تھک ویسو تے اللہ محل ݙیندے ݙیندے اوندے خزانے دے اندر کوئی کمی کائنی۔ ایویں سئیں فرمائے، پیو ماء دی چھڑی ونڄ تے زیارت کرو، پرے کنوں ݙیکھ گھنو، اے میرا او بابا ہے، جئیں ڄایا ہم تے خوشیاں میریاں کیتیاں ہنس۔ دھپ چھاں برداشت کر تے میکوں پالیس، میری ہر خواہش کوں پورا کیتس، میری ہر ضرورت کوں، خود پراݨے پاتے نس، میکوں نویں پوائنس۔ خود پراݨی چپلی ہنڈے تے ٹاکیاں لا لا تے پیندا رہ ڳئے، سوا سوا تے پیندا رہ ڳئے۔ میکوں ہر 2 مہینے بعد نویں جتی پوا تے ݙیندا۔ اپݨے کھیسے خالی ہوندے ہن، میݙی جیب وچ 5، 10 سٹیندا جو میݙا پتر خالی جیب سنی پل دے اتے نہ ونڄے۔ چھڑا ہیں احسانیں کوں یاد کر کے اپݨی اماں دے چہرے کوں ݙیکھے چا، ابے دے چہرے کوں ݙیکھے چا۔ شان والے نبی فرمائے، پیار تے محبت دے نال اماں ابا دے چہرے کوں ݙیکھݨ ہیندا کم ہے، قبول، حج تے عمرے دا ثواب ݙیوݨ اللہ دا کم ہے۔ کتنے ٻیٹھو جیڑھے حج کر تے آئے ہو، عمرے کر تے آئے ہو، کتنا مشکل کم ہے۔ پیسہ لاؤ، ہمت کرو، اتھیں ونڄ تے ولا وی کوئی یقین دے نال نہیں آ سڳدا جو میرا عمرہ قبول ہے، میرا حج قبول ہے۔ دعا کر سڳدوں، لیکن جئیں پیو ماء دی زیارت کیتی ہے سویرے سویرے ونڄ تے، میرے بھراوو، اللہ اونکوں مقبول حج تے عمرے دا ثواب عطا فرمائے۔ ایں واسطے جنہیں کوں اللہ پیو ماء ݙتن، انہیں دی خوب خدمت کرو، انہیں دا حق ادا کرو۔ تاں میں عرض کردا پیام کہ اے جمع تھیوݨ دے ݙو فائدے ہن۔ کتنے فائدے ہن؟ جیڑھے آپاں جمع تھیندوں، ہک تاں اے ہے کہ اللہ جو بادشاہ ہے، جو شہنشاہ ہے، جو ݙیوݨ والا ہے، عطا کرݨ والا ہے۔ إياك نعبد وإياك نستعين۔ خود اکھیندوں مولا، عبادت وی تیݙی کریندوں تے مدد وی تساݙی ذات کنوں منگدوں۔ تاں اللہ کنوں منگوں کہ اللہ سئیاں، ساݙا ابا، بھرا، رشتہ دار، ہمسایہ اساکوں چھوڑ تے تہاݙی دربار وچ پہنچے، اللہ سئیں کنوں دعا کریسوں، اللہ تبارک و تعالیٰ کہیں دی دعا قبول کر کے ونڄݨ والے واسطے بخشش فرما ݙیسن، درجات بلند کر ݙیسن۔ پیو ماء دا جیویں جیندے دا حق ہے، ایویں فوت تھیوݨ دے بعد وی پیو ماء دا حق ہے۔ او بندہ مر ویندے، جیندے واسطے کوئی دعا منگݨ والا کوئی کائنی، جینکوں یاد کرݨ والا کوئی کائنی، جیندی قبر تے ونڄݨ والا کوئی کائنی۔ سئیں فرمائے، جیڑھا جمعہ دے جمعہ پیو دی قبر تے ونڄے، اللہ اوندے درمیانی ہفتے دے چھوٹے گناہ سارے معاف کر ݙیندے۔ جی ہاں۔ نماز دے اندر دعا رکھیے پیو ماء واسطے، تھی سڳدے ایویں کوئی نہ کرے، تاں نماز دے اندر اپݨے پیو ماء واسطے دعا منگو۔ اللہ دعا رکھیے، رب اغفر لی ولوالدی وللمؤمنین یوم۔ ہک فائدہ تاں ایہو تھیندے کہ مرحوم واسطے دعا کریندوں، کوئی قرآن پڑھسے، کوئی قل، اور اڳے پچھے وی اے وی یاد رکھو کہ خیرات تھی ڳئی، ہوں توں بعد چھٹی نہیں، نہیں۔ میں عرض کیتی ہم نا، سورہ اخلاص ترے دفعہ جیڑھا بندہ سورہ قل ہو اللہ پڑھے، پورے قرآن دے ختم دا ثواب ہے۔ تے کتنے بھرا ہے اصغر ہن؟ ماشاءاللہ، اللہ انہاں دی حیاتی کرے، اللہ انہاں دے ٻچیں کوں سلامت رکھے۔ اے چھی بھرا ہن، اساݙے چاچے دے چھی پتر ہن، تے چھی پتر سویرے دی نماز پڑھ تے چھڑا ترے ترے دفعہ قل شریف پڑھ تے علیحدہ علیحدہ دعا کرن، تاں روزانہ اصغر دے ابے کوں کتنے قرآن دا ثواب پڄسے؟ ٻولو سارے۔ چھی قرآن دا ثواب جیڑھے بندے کوں روزانہ ملے پیا، اوندی قبر تے کتنا اللہ دیاں رحمتاں نازل تھیسن۔ نبی سئیں دی حدیث، علماء موجود ہن۔ بنی اسرائیل دا ہک ٻال ہے، بنی اسرائیل دا بندہ ہوندا ہک ٻال ہے، اوں چھڑی پڑھی ہے بسم اللہ۔ کیا پڑھی ہے؟ چھڑا بسم اللہ الرحمن الرحیم پڑھیس تے اللہ فرمایا فرشتے کوں، ایندے ابے دی قبر کوں جنت دا باغ بݨا ݙے۔ واللہ سئیاں، گناہگار ہا، فاسق ہا، فاجر ہا۔ اللہ فرمائے بے شک گناہگار ہا، لیکن ہیندا معصوم ٻچہ آکھیندا ٻیٹھے، اللہ توں مہربان تے رحم کرݨ والا ہیں، تے میں ہیندے پیو دے قبر دے وچ عذاب ݙیواں، میݙی رحمت گوارا نہیں کرے۔ بنی اسرائیل دا ٻچہ اگر بسم اللہ پڑھے، اوندے پیو دی قبر جنت دا باغ بݨے۔ تساں تاں سوہݨے نبی دے امتی ہیوے، تساں تاں اوندے حبیب تے محبوب دے امتی ہیوے۔ جیویں اونکوں اپݨا محبوب پیارا لڳدے، ایویں اپݨے محبوب دی امت وی پیاری لڳدی۔ تے تساں جیڑھے قل ہو اللہ تے سورہ یاسین ملک ونڄ تے پڑھسو، تاں اساݙے ابے اماں دی قبر دے اتے اللہ دیاں کتنا رحمتاں نازل تھیسن، کتنیاں برکتاں نازل تھیسن۔ ضروری نہیں خیرات کر کے فرض ادا تھی ڳیا، اے کوئی فرض واجب چیزاں کائنی، جزوی ہے، ایصال ثواب دا طریقہ ہے، کوئی کیویں کریندے، کوئی کیویں کریندے۔ لیکن پیو ماء دا حق ہے، ساری زندگی جب تک زندہ رہو، پیو ماء دے رشتے داریں دے نال رشتے کوں قائم رکھو۔ جیندے نال ابے دا تعلق ہا، ہوں تعلق کوں قائم رکھو۔ جتھاں جتھاں انہیں دی رشتے داری ہئی، ہوں رشتے داری کوں قائم رکھو۔ تھی سڳے تاں روزانہ، نہیں تاں جمعہ دے جمعہ قبر دے اتے ونڄ تے انہاں دے واسطے کجھ پڑھو تے انہاں دے واسطے دعا کرو تے ایصال ثواب انہاں دے واسطے ہمیشہ ہمیشہ کریندے رہ ونڄو۔ اے جیڑھا اصغر ہوݨی کوں میں نہیں آکھیندا پیا، ایں مجمع دے وچ جتنے خوش نصیب ٻیٹھو، اگر تہاݙے وچوں کہیں دی والدہ والد فوت تھی ڳئن، ٻیا کجھ نہ وے کر سڳدے، کم از کم ترے دفعہ تاں سورہ اخلاص پڑھ تے اپݨے پیو ماء واسطے دعا کیتی کرو۔ اور ݙوجھا فائدہ ایجھے مجلس اچ آوݨ دا اے ہوندے کہ بندے کوں اپݨی موت وی یاد آندی ہے۔ جو اصغر دا ابا ٹر ڳئے، رہݨا اساں وی کائنی۔ ایں مجمع جتنے آپاں ٻیٹھوں، ٻڈھڑے، نوجوان، ٻچے، آپاں سارے ہیں دنیا کنے ڄلسوں۔ میں آہدا رہنداں، 40، 50 سال بعد اے جتنے آپاں 30 سال کنوں اتے ٻیٹھوں، کوئی کائنا ہوسی۔ اے سنی پل ہیں کنوں زیادہ آباد ہوسن، روڈاں شاید پکیاں بݨ ڳیاں ہوسن، کچے مکان پکے تھی ڳئے ہوسن، اچے تھی ویسن، رونقاں پہلے کنوں ودھ ویسن، تے لیکن جیڑھے آپاں 30 سال کنوں اتے ٻیٹھوں، آپاں وچوں کوئی کائنا ہوسی۔ بھراوو، جیڑھے آپاں رہݨا ہی نہیں، ہک نہ ہک ݙیہاڑے اتھوں ڄلݨا ہی ہے، تاں کیا خیال ہے اپݨی آخرت کوں بݨا تے نہ ڄلوں؟ رب کوں راضی کر تے نہ ڄلوں؟ ونڄݨا تاں ہے، اللہ کوں راضی کریسوں تاں ہی ونڄݨا ہے، جے راضی نہ کریسوں تاں ہی، جے اللہ دے دوست بݨ تے ویسوں تاں ہی ونڄݨا ہے، جے دشمن بݨ تے ویسوں تاں ہی۔ جیڑھے ویلے موت دا وقت، آخری ڳالھ، سمجھ نا؟ آخری ڳالھ، تے ایہا ڳالھ دل تے رکھو چا، کیونکہ موت سارے کوں آوݨی ہے۔ میݙے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھے ویلے نیک بندے دی موت the time آندے، دعا منگو اللہ پاک سارے کوں نیک تھی تے مرݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ ہݨ آخری ڳالھ ہے، توجہ میں نے کرو چا، ولا دعا کریں۔ جیڑھے ویلے نیک بندے دی موت the time آوے، اللہ تعالیٰ موت دے فرشتے کوں اکھیندن، ونڄ میݙے دوست کوں میں ݙے گھن آ۔ کہیں کوں گھن آ؟ میݙے دوست کوں میں ݙے گھن آ۔ تے 70,000 فرشتہ نال گھدی ونڄ، جنت دے وچوں پھلیں دے دستے تے کفن وی نال چاتی ونڄو۔ تے ہوں کوں رتی برابر تکلیف نہ آوݨ ݙیویں۔ ہوں کوں کوئی تکلیف نہ آوݨ ݙیویں۔ موت دا فرشتہ آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او اکھیندن، ذرا ایویں اسمان ݙے تاں ݙیکھ، میں نے توجہ کر، اسمان ݙے تاں ݙیکھ۔ او مرݨ والا جیڑھے اسمان ݙے ݙیکھدے، ہوں کوں جہنم نظر آندی ہے۔ کیا نظر آندی ہے؟ جہنم نظر آندی ہے۔ او ݙر ویندے۔ جیڑھے او ݙردے تاں موت دا فرشتہ کہندے، گھبرا نہ، اگر اللہ کوں ناراض کریں ہا، اگر نماز نہ پڑھیں ہا، اگر پیو ماء دا دل ݙکھاویں ہا، اگر شراب پیویں ہا، زنا کریں ہا، سود کھاویں ہا، لوگیں کوں تنگ کریں ہا، گلہ تے غیبت کریں ہا، روزے نہ رکھیں ہا، زکوٰۃ نہ ݙیویں ہا، تاں ایہو جہنم اچ گھر تیݙا ہاوی۔ لیکن مبارک ہووی، اللہ تیکوں بچا۔ کتنا خوش تھی ویسے بندہ۔ ہیں جی، کتنا خوش تھی ویسے۔ او کہسن، مبارک تھیوی، اللہ تیکوں جہنم کنوں بچا گھدے۔ ہݨ ایݙے ݙیکھ، ولا اونکوں جنت نظر آوسے، جنت دے محل نظر آوسن۔ او کہسن، مبارک ہووی، ہݨ تیݙا مقام ایہو ہی۔ او اتنا خوش تھی ویسے کہ روح اوندی نکلسے، اونکوں پتہ ہی کائنا لڳسے۔ اونکوں پتہ ہی کائنا لڳسے کہ میری تکلیف تاں تھیندی ہے، لیکن او اتنا منہمک ہوسے کہ اونکوں پتہ ہی نہ لڳسے، اوندی روح نکل ویسے۔ ولا جیڑھے روح نکلدی ہے، سئیں فرمائے، جیڑھے ویلے جسم تے روح علیحدہ علیحدہ تھیندن، روح اکھیندی ہے جسم کوں، اللہ تیکوں جزائے خیر ݙیوے، اللہ تیکوں شاد آباد رکھے، اے تیݙی مہربانی ہے، چنڳے کم توں کریندا ہاویں، اعزاز میکوں ملدا۔ تے جسم روح تے شکریہ ادا کریندے، تیکوں وی اللہ جزا ݙیوے، جے توں ہمت نہ کریں ہا تاں میں کلھا کیا کراں؟ نہیں، شوق تاں توں ݙیویندی ہاویں میکوں۔ روح جسم کوں مبارکباد ݙیندے، جسم روح کوں مبارکباد ݙیندن۔ ولا جیڑھی روح ہے، سبز خوشبودار کپڑے دے اندر، او روح کوں لپیٹ کے، ولا جیڑھے ویلے فرشتے چا تے ویندن، پہلے اسمان دے فرشتے اونکوں سلام کریندن، مبارکاں ݙیندن۔ ایݙے جسم دا استقبال قبر اچ تھیندا پیا ہوندے۔ اے ہے نیک بندے دا احوال۔ دعا کرو اللہ آپاں سارے کوں نیک تھی تے مرݨ دی توفیق عطا فرماوے۔ تے اگر خدا نخواستہ برا، اور ناراض نہ تھیوے جو اپݨی حالت پتلی ہے سارے دی۔ مسلمان ہیسے، کلمہ پڑھی ٻیٹھوں، ہر بندہ ݙیکھے میری نماز دی پابندی کتنے۔ ہݨ رمضان شریف گزر تے ڳئے، کتنے روزہ رکھے، کتنے تراویحاں پڑھے، کتنے توبہ کر تے اللہ کوں معافی منگ تے اللہ کوں راضی کیتے نے، کتنے سے جیڑھے روزانہ قرآن پڑھدوں، کتنے سے جیڑھے اللہ دا ذکر کریندوں، کتنے جیڑھے درود شریف پڑھدن۔ میں کل حدیث پڑھدا ٻیٹھا ہم، نبی سئیں فرمائے، جیڑھا بندہ روزانہ 1000 دفعہ درود شریف پڑھے، موت کنوں پہلے جنت وچ اپݨا گھر ݙیکھ گھنسی۔ سارا ݙینہہ لیندوں، چھڑا 1000 دفعہ درود شریف پڑھ گھدا کرو 24 گھنٹے دے وچ، ہیں جی، او میاں آخرت تاں بݨ ویسی۔ دنیا دی خاطر کتنا محنتاں کریندے۔